سوشل میڈیا ءِ توکا وہدے کہ رمضان بی، رمضان ءِ ماہ چونی ءَ یک مسئلہ عام ایں، تراویحانی، کہ تراویح 11 آں، یا کہ او، 20 بہ باں۔ 20 بہ باں، 20 بہ باں، یا کہ 11 آں، یا ہشت آں، چی مسئلہ ایں۔ بلے ہنی سوشل میڈیا ءِ توکا ای انگت جدا یک دگہ مسئلہ، نوکیں مسئلہ ایں۔ نوکیں مسئلہ اشی بھئی ہمے وڑیں بیان پیداک کہ بھئی تراویح نماز و جماعتا گوں ثابتی نہیں۔ شما جماعت چیا کنگا ات؟ جماعت ثابت نہیں۔ ہاؤ، شما جماعت کنگا ات نا؟ یہ وہ نوکی نہیں وا۔ مطلب گوشا نوکی نہیں نا؟ یہ اصل تو زانے، ایوکا رمضان نہیں، ہر چیزی نوکی چیزی بی بی، یا کہ ہر سچویشنی بی بی، مردم لوٹاں ما یک چو مختلف چیزی بیاراں۔ نوکی چیزی معلوم نوکی چیزی بیاراں، پدا نوکی چیزا مردم اشکاں، شنگی کناں، شنگی کناں نا، تو نی نوکی چیزی اشکنے شنگی نہ کنے۔ شنگ کناں ما مشہور بہ بیں۔ بلے او واجہیں برات، تو بلے ای چیزا بچار، تو دین حسابا وتارا لوٹے مشہور کنائینے۔ ابھی غلط انفارمیشن شیئر کنگا۔ او غلط انفارمیشن کہ انچو دنیا توکا باز چیزا تو کنے لوٹے اگا مشہور بے۔ ہمائیں بکا۔ ہمائیں ما نہ لوٹی کہ، ما نہ لوٹی مردم، اولی گپ اشی ما نہ لوٹی مردم وتارا لوٹی ما مشہور بہ باں، شر۔ بلے اگاں تو کنے ای کارا دین حسابا و مکنے نا۔ دگہ ذرائع ہستاں۔ اچھا، پدا گپ چی اے؟ گوشی کہ بھئی جماعت ثابت نہیں۔ بخاری اور مسلم روایت اے، اولی گپ۔ چچو رکعت ثابت آ، مترا نی ثابت کر دیں۔ بخاری اور مسلم توکا اما عائشہ رضی اللہ تعالی عنہ ذکر کنت، رسول صلی اللہ علیہ وسلم شپے نماز بارے ہاں۔ کہ آئیے چچو نماز وانتا۔ گڑا اما عائشہ جواب توکا گوشی، بخاری اور مسلم روایت اے۔ آ گوشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رمضان یا بید کو رمضان 11 رکعتا چی گیشی نہ ونتا۔ 11 رکعتا چی گیش نہ ونتگی، یعنی کہ ہشت، یعنی ہما چی بیتگا، او سے پدا وتر بیتگا۔ جی ہو، 11 نمازا چی گیش نہ ونتگی۔ ای صحیح روایت چی مارا ای ثابت بیت کہ نماز چچکا؟ 11 ہم۔ اور ہما مردم کہ گوشاں کہ 20، عمر رضی اللہ تعالی عنہ دورا 20 بیتا، یہ دورا 20 بیتا، اولی گپ ہمشی 20، ہمیں بیستینا کہ تو گوشگا ہے، یہ بیستینا تو ایک بار ثابت تو بکا۔ تو ثابت تو بکا، تو شی چلو خلفائے راشدین ہے، آئیے جو استے کتگی عملانی سرا ما عمل کننگو، سر چما۔ تو بلے ایک بار ہمیں بیستینا عمر رضی اللہ تعالی عنہ چی ثابت تو بکا، دلیل تو بدے، کتابا تو بیار۔ ریفرنس تو بیار، سندا تو بیار۔ بلے ای گپ من گوشاں انچک مچین نہیں کہ مردم ایشی سر جنگ بہ بی 11 یا کہ 20 آں۔ پرچہ کہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیثی ہم ہستیں کہ صلاۃ اللیل مثنی مثنی۔ ما گپ تی متفق ہاں۔ ما ای گپ سر نہ گوشی کہ جنگ بہ بی، بلے تو دیم والے بھی غلط ہوا ما گوش نا۔ او، من گڑا ہمیں گپ مسئلہ ادا چی ہے، اگشی ہما کہ ہشت، تو زانے، گوشی ہما کہ ہشت و 11 ہونے کافر قرار دیں۔ اور ما اے گپا نہ گوشی کہ یکی 20 وانگے، غلط وانگے بکنے تا۔ ہاؤ۔ بقول تئیگا ہمیں حدیث کہ تو ذکر کنگے بکنے۔ ہاؤ، کہ حدیث ہمیشی کہ صلاۃ اللیل مثنی مثنی، رسول صلی اللہ علیہ وسلم حدیث کہ شپ نماز دو دو، دو دو بوانے، اگاں شما چارے کہ فجر نزدیکی، اور سیر، یعنی وتر بکنے، وتر ہم تیکا بوانے۔ خلاص کنے، او۔ ہاؤ، یعنی تو 20 وانے، 40 وانے، مستر تو وتے وتی۔ بلے یکی اگاں 11 وانی، یکی دومی 20 وانی، یکی دومی یہ چیزاں ممڑ۔ بلے یہ گپ واقعی تئی بجائیں کہ رسول صلی اللہ علیہ وسلم 11 وانتا۔ او بلے ہمی حدیث کہ تو ذکر کنگا تے، اما عائشہ رضی اللہ عنہ گوشی کہ رسول صلی اللہ علیہ وسلم 11 وانتا، بلے ایشانی دراجی جستا تو مکن۔ اگاں لوٹی ما سنتا رسول صلی اللہ علیہ وسلم ہما حسابا کہ آئی وانتا، ہمائی اتباع کنے، گڑا 11 وانی۔ گڑا 11۔ بالکل، من تئی گوں متفق ہے۔ یکے اگا 11 چی گیش وانی، آئی سنت مگوشی۔ موشا سنت مگوشی، نفل کہ نفلی عبادتے، تو نفل کنگائی ہے۔ اگر سنت تو شی چیچ کہ سنت 11۔ خیر، آ گپ دومی گپ اشی کہ جماعت۔ جماعت ہے۔ آؤ، ای نوکی چیزے۔ جماعت نبیتا بھی رسول صلی اللہ علیہ وسلم دورا، شما چیا جماعت کنگا؟ گڑا ای ہما حدیث بارہ چی گوشا، ہما جماعت حدیث ہستیں، ہما سے شپا تقریباً، احسنت۔ بخاری روایت ہے۔ بخاری و مسلم توکا ہم غالباً ہستیں کہ رسول صلی اللہ علیہ وسلم سے شپا ونتا و پدا چارمی شپا انتظار کتا آیا دن نیتکا۔ پدا رندا جست کت کہ یا رسول اللہ تو دن نیتکے؟ گوشتی کہ من ہمے ترس بیتا کہ اے منی امت سرا فرض مبی۔ فرض مبی۔ بالکل۔ فرض مبی۔ گڑا اے حدیث کجا کنائیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتگیں یک سیکنڈ والا عمل نا، اگا مارا ملے، آ سنتے ہمارا کنگی ہے۔ یک سیکنڈ والا عمل۔ ای نا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے شپا جماعت کنائینتا باقاعدہ۔ ہاں۔ جماعت بیتا اور رسول صلی اللہ علیہ وسلم جماعت شکلا وانینتا۔ تو انگت تو گوشے کہ ای جماعت جند ثابت نہیں؟ آ زمانگا رسول صلی اللہ علیہ وسلم پدا وجہ ہم گو کہ وجہ اشیں کہ من جماعت چیا نہ کتا۔ نی وہدی رسول صلی اللہ علیہ وسلم وفات بیت، آ وجہ جند زوال بیت۔ وجہ ختم بیت۔ نی شے مطلب آ وجہ چی ہے؟ وجہ ہمشی رسول صلی اللہ علیہ وسلم گوشتی، من ترسی کہ شمے سر فرض مبی۔ آ وجہ رسول صلی اللہ علیہ وسلم وہدی وفات بی، وحی اوشتات۔ خلاص۔ نی دگہ وحی نوکی نیت، پدا فرض کنگ نبی۔ شے مطلب اشی ما ونت کنی جماعتا۔ پرچہ کہ رسول صلی اللہ علیہ وسلم بایدے بیوانے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگہ یک حدیث استے، شیخ البانی رحمہ اللہ تعالی صحیح کتا۔ آ حدیث چی گوشی، ہما کس کہ امام گونا قیام کا، ہاں۔ حتی من قام مع الامام حتی ینصرف۔ ہاں۔ ہما ٹیما تک قیام کا تاکہ امام جو استی نمازا خلاص کا، پدا یہ اجر و ثواب چی ہے؟ کتب له قیام لیلہ۔ سجے شپ آئی عبادت کنگے چو استی اجر و ثواب لکھگ بی۔ ای حدیث ما کجا کنی؟ جی ہاں۔ تو یعنی ای گپن چے میں ہمیں ثابت بہ گئے، واضح بہ گئے کہ جماعت ہست، جماعت بیتا اور جماعت کنگ اور جماعت گونا وانگ، آ یہ باز اجر و ثواب اور باز فضیلتی۔ آ، دگہ یک دگہ دلیلی اگر شما اضافہ کنے۔ ایو مردمان ہما نماز چی جماعت چی تاچینگی۔ او تاچینگی، یعنی اللہ شاہ ہدایت بدن۔ دگہ یک دلیلی اگر تو لوٹے ہنگا زیادہ کنے، یہ صحابہانی عمل ہیں، صحابہانی اجماع ہیں۔ احسنت۔ صحابہانی اجماع ہیں کہ آیاں تراوی یک، یعنی اگاں شما گوشے کہ مثلاً لہتی مردم گوشن عمرہ بدعہ آورتا نا، شر عمرہ بدعہ آورتا، آ صحابہ درو ہمود زندگ بیتگاں، یکی ہوں عمر مخالفت نہ کو، یک صحابی ہوں عمر مخالفت نہ کو، باقاعدہ آیا ہم ونتا جماعت توکا۔ بالکل۔ یعنی ای دگہ زیادہ ہی دلیل ہے۔ زیادہ ہی دلیل ہے۔